أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله وصدق الله مولانا العظيم. نبراشي نراغلي داسي دي او شكر شكر يار مخولي داسي دي نو نو درد بدن سوري نو پارنا کی ہمیشہ خلقو لدل داس دے یار می نور دے ہم بشر دے خوبی مثلا او کتابونو کستا یلے داس دے نو او نکا اللہ رضا کوی محبوب رضا کڑا ما قرآن درب الوستل داس دے پلگ وخ کلا مکان تلاڑو راغ لے پاک اللہ زانت بللے داس دینو نمور او پلار والا جہان بطری قربان کلما ما دعش سبق الوستل داس دے ختم نبوت او ختم نبوت زمونگ دن زمونگ ایمان دے پاک رسول اللہ بد مو مالو سر قربان دے ختم نبوت دا ختم نبوت دا بزما سر روائے ٹھیک تھی او ختم نبوت زمونگ دن زمونگ ایمان دے پاک رسول اللہ بد مو مالو سر قربان دے ختم نبوت ختم نبوت ختم نبوت زمونگ دن زمونگ ایمان دے پاک رسول اللہ بد مو مالو سر قربان دے ختم نبوت آقا خاتم النبیین دے ختم نبوت پشوق سرا آقا خاتم النبیین دے ختم نبوت یاد پتواہا او پیاسین دے ختم نبوت یاد پتواہا او پیاسین دے ختم نبوت واللہ زمونگ دزل تسکین دے ختم نبوت واللہ زمونگ دزل تسکین دے ختم نبوت دا مولانا عمران حقانی صرف دزل تسکین دے ختم نبوت دا مولانا پیاز الکریم صرف دزل تسکین دے ختم نبوت او ختم نبوت زمونگ دین زمونگ ایمان دے لا نبی بعد دخ آقا کل فرمان دے ختم نبوت زمونگ دین زمونگ ایمان دے پاک رسول اللہ بعد مو مالو سر قربان دے او ختم نبوت زمونگ دین زمونگ ایمان دے پاک رسول اللہ بعد مو مالو سر قربان دے ختم نبوت نن راغلی میلمہ ڈیر قدر دان دے مولانا پیاز الکریم صرف قدر دان دے عمران حقانی صرف بند گران دے
इमरान हकानी से बंद गिरान दे आओ खत्म नबूवत जमुंग दिन जमुंग ईमान दे पाक रसूलुल्लाह बंद मुँह मालो सर कुर्बान दे खत्म नबूवत जमुंग दिन जमुंग ईमान दे पाक रसूलुल्लाह बंद मुँह मालो सर कुर्बान दे खत्म नबूवत जमुंग दिन जमुंग ईमान दे पाक रसूलुल्लाह बंद मुँह मालो सर कुर्बान दे खत्म नबूवत जिंदाबाद।